ولی نا گوره و ما تسم پسا زیادتوی دا غم زدا و غم پسانو زرحمان پخپل گرم یم چی مین یما خدا نور علام میں بولی گرم پسا اجمیر تغوستا زمانے لازمان زمد خواجہ صاحب روزے لازمان اجمیر تغوستا زمانے لازمان زمد خواجہ صاحب روزے لازمان اجمیر تغوستا زمانے لازمان خواجہ صاحب روزے لازمان زمد خواجہ صاحب روزے لازمان چه د خواجہ نظر و کرم وی پما ہو چه د خواجہ نظر و کرم وی پما چه د خواجہ نظر و کرم وی پما ہم بمکے ہم مدینے لازمان زمد خواجہ صاحب روزے لازمان مکے ہم مدینے لازمان زمد خواجہ صاحب روزے لازمان اجمیر تغوستا زمانے لازمان زمد خواجہ صاحب روزے لازمان اللہ رسول اللہ نشتا نشتا دے ثانیے پو دنیا سمرخ بولے دے محبوب رسول اللہ نشتا نشتا دے ثانیے پو دنیا چه باچهانی دید در غلامان ہو چه باچهانی دید در غلامان چه باچهانی دید در غلامان ددغ حسن نندارے لازمان زمد خواجہ صاحب روزے لازمان اجمیر تغوستا زمانے لازمان زمد خواجہ صاحب روزے لازمان زمد خواجہ صاحب روزے لازمان زحمت دار ولی غلامیان زحمت دار ولی غلامیان دا زحمت دار ولی غلامیان لاس پناما بائے کسی لازمان
द ख्वाजा साहिब रोज़े लाज़मा लास पनामा बाए कुसी लाज़मा द ख्वाजा साहिब रोज़े लाज़मा अजमेर तगोस्ता ज़माने लाज़मा द ख्वाजा साहिब रोज़े